او پنن سبا کی روانگی د جہانا ہے زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا پنن سبا کی روانگی د جہانا ہے زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا عمل پپاخ کولی قرآن کڑا رازی مولا غنی سبحان کڑا اے عمل پپا کل قرآن کڑا رازی مولا غنی سبحان کڑا رازی مولا غنی سبحان کڑا دا اخیرت تو خراج مکڑنا دانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا پنن سبا کے روانگی د جہانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا او کوا پینز وقت منزونا چی سبا انکڑ ارمانونا اے کوا پینز وقت منزونا چی سبا انکڑ ارمانونا چی سبا انکڑ ارمانونا دنیا پانی دا پاتی شوید ہر چانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا پنن سبا کے روانگی د جہانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا او مسلمان رور سرخی گڑی کوا خوگی خوگی خبری مسلمان رور سرخی گڑی کوا خوگی خوگی خبری کوا خوگی خوگی خبری پاریس کے گرز زان ساتا دنا روانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا پنن سبا کے روانگی د جہانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا اوکڑا محبت اولیانو د پاک رسول د وارثانو ایکڑ محبت د اولیاء د پاک رسول د وارثانو د پاک رسول د وارثانو سلامتی د ایمان غواړت لله نه ځان تیار و اے مسلمانا ځان تیار و اے مسلمانا پنن سبا کے روانگی د جہانا ځان تیار و اے مسلمانا ځان تیار و اے مسلمانا او دغه یو سوخ کلی خبری در تم اکڑ ملغلری او دغه یو سوخ کلی خبری در تم اکڑ ملغلری در تم اکڑ ملغلری نصیحت وورا د شاعر امداد اللہ نائے زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا پنن سبا کے روانگی د جہانا زان تیار و اے مسلمانا زان تیار و اے مسلمانا